ھەييا، ھۆرمەتلىك ۋەتەنداش! بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلى ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 7-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن سىزلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز، مەسىلەن، بىرىنچى بولۇپ ئېيتقاندا، 29-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن ستوكھولم سۆھبىتى ئاخىرلاشتى. ئاخىرلاشقاندىن كېيىنكى جۇڭگونىڭ بۇ توغرىدىكى ئىپادىسى، مەسىلەن، جۇڭگو تەرەپ دېدىكى، بىز يەنە 3 ئاي كېچىكتۈرىدىغان بولدۇق، يەنى تاموژنا بېجى قويۇش سودا سۆھبىتى يەنە 3 ئاي كېچىكتۈرىدىغان بولدۇق. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا مىنىستىرى سكوت بېسسېت دېدىكى، بىز بۇ قېتىم بۇ مەسىلىنى ياكى ستوكھولمدا ئۆتكۈزۈلگەن سۆھبەتنىڭ مەزمۇنى ۋە جەريانىنى پىرېزىدېنت دونالد ترامپقا دوكلات قىلىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ بەلگىلەيدۇ، دېدى، ۋەتەنداش. ئەمدى بۇ خەۋەر ئامېرىكا جۇڭگو ئۆزئارا تاموژنا بېجى قويۇشنى ۋاقتىنچە توختىتىش قوشۇلدى دېگەن ماۋزۇدا 7-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا ۋە جۇڭگو سودا ۋەكىللىرى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 7-ئاينىڭ 29-كۈنى ستوكھولمدا ئۆتكۈزۈلگەن ئىككى دۆلەت سودا سۆھبىتىدىن كېيىن ئۆزئارا تاموژنا بېجى قويۇشنى ۋاقتىنچە توختىتىش قوشۇلدى، لېكىن ئىككى تەرەپ ئاخىرقى كېلىشىم ئىمزالىمىدى. سەيشەنبە كۈنى ئىككى تەرەپ بۆسۈش ھاسىل قىلغانلىقى توغرىسىدا پىكىر ئېلان قىلمىدى. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى، سۆھبەتنىڭ جەريانى توغرىسىدا پىرېزىدېنت دونالد ترامپقا دوكلات قىلىمىز. 3 ئاي ئۇزارتىش ۋە ياكى مۇشۇ كۈندە توختىتىش توغرىسىدا مۇشۇ سۆھبەتنىڭ جەريانى ھەممىنى پىرېزىدېنت دونالد ترامپقا دوكلات قىلىمىز، دونالد ترامپ بەلگىلەيدۇ. لېكىن ھازىر خىتاي ئالدىراپ كېتىپ تەشۋىقاتتا نېمە دەۋاتىدۇ دېسىڭىز، 3 ئاي توختىتىشقا قوشۇلدۇق، قايتا سۆھبەت قۇرۇشقا قوشۇلدۇق دېگەندەك گەپلەرنى تارقىتىشقا باشلىدى. بۇ يەردە بىر مۈجمەللىك بار. بىز بۇ يەردە پەقەت ئامېرىكا قوشما شتاتلىرى سودا مىنىستىرى سكوت بېسسېنتنىڭ سۆھبەتكە قاتناشقان ئامېرىكا ۋەكىلىنىڭ سۆزىگە ئىشىنىمىز، ۋەتەنداشلار. بىز بۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپقا دوكلات قىلىمىز، دونالد ترامپ بەلگىلەيدۇ. ھازىر ئەمدى بۇ سۆھبەتكە ئامېرىكىنىڭ مەيدانى مۇنداق، ۋەتەندىشىم. بىرىنچى، ئامېرىكا سودا مىنىستىرى سكوت بېسسېنت مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگونىڭ، ئامېرىكا ياكى بىز جۇڭگونىڭ ئەشەددىي مەھسۇلاتلىرى دۇنياغا ئېقىپ چىقىش، بۇنىڭ بۇ يىل ئىچىدە ياكى بىر نەچچە يىل ئىچىدە يەنە پەيدا قىلىدىغان تەسىرىدىن ئەنسىرەيمىز. بىز، يەنى ئامېرىكا، جۇڭگونىڭ ئېمبارگو قىلىنغان ئىران نېفىتىنى سېتىپ ئېلىشىدىن ئەنسىرەيمىز. يەنى ئۇلار، جۇڭگولۇقلار ئىراندىن 90% ئەتراپىدا خام نېفىت سېتىپ ئالىدۇ. يەنى بىز، ئامېرىكا، بۇنىڭدىن ئەنسىرەيمىز. بىز، يەنى ئامېرىكا، يەنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ روسىيەگە 150 مىليارد دوللار قىممىتىدە ھەربىي ۋە پۇقرالار ئۆزئارا ئىشلىتىشكە بولىدىغان تېخنىكا بېرىشىدىن ئەنسىرەيمىز. ئۈچ خىل ئەنسىرەش بۇ قېتىمقى سودا سۆھبىتىنىڭ ئومۇمىي مەزمۇنى دېمىسىڭىزمۇ، لېكىن جىددىي مەزمۇنلىرىنىڭ بىرى. ھازىر بۇ سودا سۆھبىتىدە ئېغىزغا ئېلىنمىغان، مەسىلەن، ھىندىستان تەرەپ بۈگۈندىن باشلاپ ھازىر روسىيەدىن خام نېفىت سېتىۋېلىشنى توختاتتى. جۇڭگو تەرەپ ھازىر ئىراندىن سېتىۋالىدىغان نېفىت توغرىسىدا ياكى ئۇنداق، ياكى مۇنداق گەپ قىلمىدى. كۆردىڭىز، 90% نېفىتنى ئىراندىن سېتىۋالىمىز. ئامېرىكا چەكلەيمىز. ئامېرىكىنىڭ مەيدانى چەكلەيمىز، ۋەتەنداش. دېمەك، ھازىر 7-ئاينىڭ 29-كۈنى ستوكھولم سۆھبىتى ئاخىرلاشتى. مۇشۇ يىل ئىچىدە 5-ئاينىڭ 12-كۈنى جەنۋە سۆھبىتى، 6-ئاينىڭ 9-كۈنى لوندون سۆھبىتى، 7-ئاينىڭ 28-كۈنى ستوكھولم سۆھبىتى. ئۈچ سۆھبەت ئاخىرلاشتى. ئەمما بۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەتكە قايسى شەكىلدە نەزەر تاشلايسىز؟ بۇنى ئۆزىڭىز كۆزىتەلەيسىز، ۋەتەنداش. ئەمدىلىكتە قىسقا خەۋەر ئالايلى. 10-ئايدا زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ ئالدىن مەلۇمات بەردى. ئاخىرقى چەك يېتىپ كەلدى. دۆلەتلەر ئارا روسىيە ئامېرىكا مۇناسىۋىتى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى، سودا مۇناسىۋىتى، ئېمبارگو مۇناسىۋىتى ۋە ياكى تاموژنا بېجى كېلىشىم مۇناسىۋەتى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئېيتقاندا 10-ئايدا دەيدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ بەرگەن ئالدىن مەلۇمات بويىچە زور ئۆزگىرىش بولىدۇ. ئاخىرقى چەك يېتىپ كەلدى. بىۋاسىتە ئاخبارات، 7-ئاي 30-كۈنى يۇتۇب بىۋاسىتە ئاخبارات تور بېتى. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ مۇنداق ئېلان قىلدى. تۆتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىن 10-ئايدا ئېچىلىدۇ. ئەمدى بۇ رەسمىي بولدى، راست بولدى، شۇنداقمۇ؟ شى جىنپىڭ شۇنداق ئېلان قىلدى، 10-ئايدا ئېچىلىدۇ. 7-ئاينىڭ ئاخىرىدا سىياسىي بيۇرونىڭ يىغىنى ئېچىلدى. دايۈ پەيئەن. 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇب. نېمە دېدۇق؟ سىياسىي بيۇرونىڭ يىغىنى ھەر ئاينىڭ ئاخىرىدا بىر قېتىم ئېچىلىشى كېرەك. ئېچىلدى. ئەمدى ئېچىلدى، ئېچىلدى. بۇ يىغىندا، مەسىلەن، سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا ئادەتتە كوچا-كويلاردا ئېقىپ يۈرگەن گەپ بويىچە گېنېرال مياۋخۇاغا جىنايەت بېكىتىش ئېغىزغا ئېلىنمىدى. ئەمدى بۇ يىغىننى سىياسىي بيۇرونىڭ جۇڭگوچە يىغىنىنى نېمە دېيىشىمىز كېرەك، ۋەتەنداش؟ سىياسەت، مەسلەك يوق. سىياسەت، لوزۇنكا، شوئار يوق. سىياسەت، ماۋزۇ، تېما يوق. ئۆزئارا ئېلىشىش. مانا بۇ جۇڭنەنخەينىڭ سىياسىي بيۇروسىنىڭ يىغىنىنىڭ ئومۇمىي ئەھۋالى شۇنداق بولىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگو تۇيۇقسىز گۇمران بولدى. تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ مەزمۇنى پارتلاش خاراكتېرلىك. دېمەك، تۆتىنچى ئومۇمىي ئېچىلىدۇ 10-ئايدا. ئۇنىڭ مەزمۇنى پارتلاش خاراكتېرلىك. تەيۋەن ھەربىي ھەمكارلىق يولىنى تۇتتى ياكى ئەتراپىدىكى دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىش. جۇڭگو بولالمىدى، ئۆزىنى قويىدىغان يەر تاپالمىدى جۇڭگو. جۇڭگو ئىقتىسادى تامام تۈگەشتى. شاۋلىن مالىيەسى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، چوڭ ئىش ئاخىرى ئوتتۇرىغا چىقتى. جۇڭگودا يۇقىرى سۈرئەتلىك تۆمۈر يول 5 تىرىليون يۈەن ياكى دوللارغا قەرزدار بولۇپ قالدى. تور بېتىنىڭ ئىسمى ھىندىستانچە ئىكەن، نېمە تور بېتى بىلەلمەي قالدىم، كەچۈرۈڭلار ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئاۋۋال ئوتتۇرا ئاسىيادىن ئايرىلدى. كېيىن ئەمدى بۈگۈن كاۋكازدىن ئايرىلدى. پاتقاققا پاتقان روسىيە ئومۇميۈزلۈك گۇمران بولۇشقا قانچىلىك ۋاقىت قالدى؟ دۇنيا مۇنداق دەيدۇ تور بېتى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، موسكۋا شەھەر خەلقى قېچىشقا باشلىدى. ئۇكرائىنا بۇ شەھەرنىڭ مەركىزىنى، يەنى موسكۋانىڭ مەركىزىي مەيدانىنى 99 قېتىم بومباردىمان قىلدى. پۈتۈن شەھەر ئوت يالقۇنى ئىچىدە قالدى. موسكۋادىمۇ بۇنداق كۈن بولىدىكەن، ھەي، ۋەتەنداش، تارىخ دېمەك. موسكۋادا ھازىر ئوت ياقتى. موسكۋاغا ھازىر يالقۇن تۇتاشتى. موسكۋاغا ھازىر بومبا چۈشتى. قەيەردىن؟ ئۇكرائىنادىن كېلىپ چۈشتى. 7-ئاينىڭ 30-كۈنى موسكۋا شەھەر خەلقى قېچىشقا باشلىدى. ئۇكرائىنا بۇ شەھەرنىڭ مەركىزىنى 99 قېتىم بومباردىمان قىلدى. پۈتۈن شەھەر ئوت يالقۇنى ئىچىدە قالدى. ئوت كۈچىيىپ تەييارلىق قىلىش. 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سىياسىي ھاكىمىيىتى ئاخىرقى باسقۇچقا كىرىپ كەلدى. قورال-ياراغ تەكشۈرۈش پونكىتى تور بېتى، 7-ئاينىڭ 30-كۈنى، مەسىلەن، نېمە دەيدۇ؟ سىياسىي ھاكىمىيەت پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاخىرقى باسقۇچقا يېتىپ كەلدى. بېلاروسىيە چىداپ تۇرالمىدى، يەنە بىر خەۋەر. روسىيەگە قارشى تۇردى. روسىيەنىڭ ئاۋىئاتسىيە شىركىتىگە ھۇجۇم قىلدى. يەر شارى تېز خەۋەرلىرى، 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. سىياسىي بيۇرو يىغىنىدا قايىل قىلىش، شى جىنپىڭ باش كۆتۈرۈش ۋە شى جىنپىڭ بىلەن ھالاك بولۇش. شاۋ شاۋجيا، كۆردىڭىزمۇ ئەمدى 7-ئاينىڭ ئاخىرىدا دېدى. چىسلا ئېنىق ئەمەسكەن، 30-كۈنىمۇ يا 29-كۈنىمۇ سىياسىي بيۇرو يىغىن ئاچتى. بۇنىڭغا ھازىر شاۋ شاۋجيا تور بېتى ئاپتورى نېمە دەپ ماۋزۇ قويۇپتۇ، قاراڭ ھە. سىياسىي بيۇرو يىغىنىدا قايىل قىلىش ياكى نۇتۇق سۆزلەپ قايىل قىلىش، بىراق شى جىنپىڭ بىلەن باشلاندى جۇڭگوچە گۈللىنىش، شى جىنپىڭ بىلەن ئاخىرلاشتى جۇڭگوچە گۇمران بولۇش. دېمەك، مۇشۇ يەرگە كەلدى، 7-ئاينىڭ 30-كۈنى شاۋشوجيا تور بېتى. ئەڭ ئاخىرقى بىر دەقىقىدە يەنە بىر خەۋەر. ئامېرىكا تەيۋەن دۆلەت مۇداپىئەسى بىلەن كۆرۈشۈشنى ئەمەلدىن قالدۇردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرى بىلەن كۆرۈشۈشنى ئەمەلدىن قالدۇردى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيە مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا 6-ئايدا تەيۋەننىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى بىلەن كۆرۈشۈشنى ئەمەلدىن قالدۇردى. 6-ئاي ئىچىدە رېيتېرس ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتىنىڭ خەۋەرلىرىدىن خەۋەر كەلتۈرۈپ، 7-ئاينىڭ 30-كۈنى مۇنداق كۆرسەتتى. بۇ ھەرىكەت ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ تەيۋەنگە تۇتقان پوزىتسىيىسىدىن بىر خىل ئەنسىرەش پەيدا قىلىدۇ. يەنى پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەننى قوللاش جەھەتتە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىگە تەسىر كۆرسىتىشتىن ھەزەر ئەيلەپ، ئېھتىياتچان پوزىتسىيە قوللاندى دېگەنلىكتۇر. يەنە بىر خەۋەر، يا خەۋەر ئەمەس، ئاشۇنىڭ داۋامى. پۇل مۇئامىلە گېزىتى ئەنگلىيە خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرى گو لىشيۇڭ ئەسلىدىكى پىلاندا ۋاشىنگتون رايونىغا كىرىپ، ئاندىن دۆلەت مۇداپىئە مىنىستىرى سىياسەتكە مەسئۇل قوشۇمچە ياكى ياردەمچى مىنىستىر ئېلبرىج كولبى بىلەن كۆرۈشمەكچى ئىدى. سۆھبەت ئۆتكۈزەتتى، لېكىن ئامېرىكا ئەڭ ئاخىرقى بىر دەقىقىدە بۇ سۆھبەتنى ئەمەلدىن قالدۇردى. ۋەزىيەت جىددىي، يەنە بىر خەۋەر ئۆرلىمەكتە. بېيجىڭ چېگرادىن كىرىشنى، چىقىشنى تېخىمۇ چىڭىتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 31-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مۇتەخەسسىسلەر ۋە تەسىرگە ئۇچرىغان كىشىلەرنىڭ ئاشكارىلاپ بېرىشىچە، بېيجىڭ دائىرىلىرى چېگرادىن كىرىش، چىقىشنى تېخىمۇ چىڭىتتى. جۇڭگو پۇقرالىرى بۇ سىياسەتنىڭ تەسىرىگە ئۇچراپلا قالماستىن، چەت ئەللىك كىشىلەرمۇ ئەنسىرەشكە باشلىدى. جۇڭگوغا بېرىپ ساياھەت قىلىش ئەندىشىلەرنى كۈچەيتىۋەتتى. ھوقۇقنى قالايمىقان ئىشلىتىش ئومۇميۈزلۈك ۋەھىمە پەيدا قىلدى جۇڭگودا. ئۇنىڭدىن باشقا خەۋەرلەرگە ئاساسلانغاندا، جۇڭگو كومپارتىيە دائىرىلىرى 6-ئاي ياكى ئۇنىڭدىن بۇرۇن تارقىتىلغان پاسپورتنى ئومۇميۈزلۈك يىغىۋالدى، يىغىپ ئېلىشقا باشلىدى، ۋەتەنداش. كىشىلىك ھوقۇق پائالىيەتچىسى، دىيالوگ فوندى جەمئىيىتى باشلىقى جون كەچۈرۈڭلار، ئومۇميۈزلۈك يىغىپ ئېلىشقا باشلىدى. كىشىلىك ھوقۇق باشلىقى پائالىيەتچى جون كام نىڭ باشلىقى جون كام مۇنداق كۆرسەتتى: مېنىڭ بىلىشىمچە، 30دىن ياكى 30 نەپەردىن 40 نەپەرگىچە ئامېرىكا گراژدانلىرى ھازىر جۇڭگودىن چىقالمايدۇ. نۇرغۇن كىشىلەر جۇڭگودىن ئايرىلىشقا تەييارلىنىپ تۇرغاندا، چېگرادىن ئايرىلىشقا رۇخسەت قىلماسلىق توغرىسىدا بۇ كىشىلەرگە ئۇقتۇرۇش ئېلان قىلىندى. بۈگۈن ئەتىنىڭ ئىچىدە بولۇۋاتقان ئىش، ۋەتەنداش. ئامېرىكىلىق 30 نەپەر، 40 نەپەر. ئامېرىكا قايسى بىر سىياسەت، مائارىپ ياكى مەدەنىيەت ئىشلىرى بىلەن بارغان، ئامېرىكىلىق سودا ئىشلىرى بىلەن. ئەمدى قايتىپ، ئامېرىكىغا قايتىپ كېلىمەن دېسە، چېگرادىن چىقالمىغان گەپ. مۇشۇ بىر ھەپتە ئىچىدە، جىددىيلىك ئىچىدە شۇنداق يۈز بەرگەن گەپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ لەي چىڭدې تەيۋەننىڭ پىرېزىدېنتى بىلەن قول تۇتۇشۇپ، شى جىنپىڭنى ئاۋارە قىلدى. تەيۋەنگە 15% تاموژنا بېجى قويۇلدى، جۇڭگوغا 500% تاموژنا بېجى قويۇلدى. بېكىتىلدى ۋە شۇنداق قويۇش بېكىتىلدى. بىر تەرەپ بىر خىل باج نورمىسى، يەنە بىر تەرەپ يەنە بىر خىل باج نورمىسى. تەيۋەن جۇڭگوغا، جۇڭگو تەيۋەنگە مەنسۇپ ئەمەس دېگەن سىگنالنى تارقاتتى. شاۋلىن مالىيەسى 7-ئاينىڭ 13-كۈنى يوتاپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ سىياسىي بيۇرو يىغىنىدا سۆزلىگەن نۇتۇق ئاشكارىلاندى. تۆتىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭ پېنسىيەگە چىقىدۇ. ۋاڭ ياڭ، خۇ چۈنخۇا سىياسىي سەھنىگە چىقىدۇ. تاغۇ دەريالار تور بېتى، 7-ئاينىڭ 31-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر، قارىغاندا دولقۇنلۇق، شىددەتلىك ئامېرىكا جۇڭگو سۆھبىتى، لېكىن يوشۇرۇن ھۆكۈمەت بار. ھېكمەت بار، ھېكمەت، ھۆكۈمەت ئەمەس جۇمۇ، ھېكمەت بار. يەنى ستوكھولم يىغىنى قارىسىڭىز شىددەتلىك، دولقۇنلۇق، مۇشۇنداق كېلىۋاتىدۇ دەيدۇ، لېكىن ئاستىدىن قارىسىڭىز بىر ھېكمەت بار. بۇ سۆھبەتتە بىر ھېكمەت بار دەيدۇ. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى، 7-ئاينىڭ 31-كۈنى. جۇڭگو، يەنە بىر خەۋەر. ئامېرىكا تەيۋەندە نېمە ئىش بولدى؟ جۇڭگودا ئامېرىكا ۋە تەيۋەندە نېمە ئىش بولدى؟ بۇ دېگىنى مۇناسىۋەتلەر دائىرىسىدە نېمە ئىش بولدى جۇمۇ، باشقا گەپ ئەمەس. جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتى، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەتلىرى دائىرىسىدە نېمە ئىش بولدى؟ ئامېرىكا جۇڭگو سۆھبىتى ئۇزۇل-كېسىل بۇزۇلدى، يەنى ستوكھولم سۆھبىتى. لەي چىڭدې نيۇ يورك شەھىرىگە كېلەلمىدى. كەلگۈسىدە ۋاشىنگتونغا كېلەلەمدۇ؟ يا چېگرادىن ئۆتۈشتە، زىيارەت ئۈچۈن باشقا دۆلەتلەرگە چىقىدىغاندا نيۇ يورك شەھىرىدىن ئۆتۈش كېرەك ئىدى، كېلەلمىدى دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ 100% باج قويۇش بىلەن تەھدىت سالدى. گۇڭزىشەن، 7-ئاينىڭ 31-كۈنى يوتاپ. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى تۇيۇقسىز گۇمران بولىدىغان بولسا، ئامېرىكا ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى دەرھال تېز سۈرئەتتە جۇڭگوغا كىرىدۇ. دوكلاتتا مۇنداق ئاشكارىلاندى: ئامېرىكا جۇڭگونىڭ گۇمران بولۇشىغا تەييارلىنىپ بولدى. پىلان تۈزۈلۈپ بولدى. CIA، ئامېرىكا ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى جىددىي ۋە تېز سۈرئەتتە مەيدانغا كىرىدۇ. يەنى جۇڭگونىڭ ئۆزگىرىۋاتقان مەيدانىغا كىرىدۇ. خۇي يەننىڭ جۇڭگوغا نەزەرى، ۋىدېئو فىلىم، 7 سائەت ئىلگىرى، 7-ئاينىڭ 30-كۈنى، ۋاي، 30-كۈنى يوتاپ، توغرا. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. جۇڭنەنخەيدىن مۇھىم سىگنال. قوراللىق كۈچ ئاغدۇرۇش مۇقەررەر بولۇپ قالدى. قوراللىق كۈچ ئىشلىتىپ ئاغدۇرۇش مۇقەررەر بولۇپ قالدى. جۇڭگو رۇسىيە بىر مەيدان ئۇرۇشتىن ساقلىنالمايدۇ. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 31-كۈنى يوتاپ. يەنى كىمدى؟ رەئىس شى جىنپىڭ ئىستېپا بېرىدۇ تۆتىنچى ئومۇمىي يىغىندا. رەئىس شى جىنپىڭ كەينىگە داجىۋالدى، يېنىۋالدى، ئىستېپاغا چىقىشنى خالىمىدى. شۇڭا قوراللىق كۈچ ئىشلىتىدۇ. بۇ يەردە دېيىلىۋاتقان قوراللىق كۈچ دەل ئاغدۇرۇش. شى جىنپىڭنى ئاغدۇرۇش ئۈچۈن ئەمدى مۇقەررەر بولۇپ قالدى. ئۈمىد ساداسى، 7-ئاينىڭ 31-كۈنى. يەنە بىر خەۋەر. جۇڭگو ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىكى تۇنجى قېتىم ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلام يىغىنىغا يوليورۇق بەردى ۋە كۆرسەتمە بەردى. قانداق ۋەتەنداش، ئوتاندىن گەپلەر يەردە. جۇڭگو كومپارتىيەسى نەگە بارىسىز؟ يىغىن ئېچىڭ. يىغىندا مۇنداق، مۇنداق، مۇنداق قارار قىلىسىز. مەن سىزگە يوليورۇق بېرىمەن، مەن سىزگە كۆرسەتمەن. بۇ ھەقتۇر. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۇنياۋى ئوبرازى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۇنياۋى نوپۇزى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۇنياۋى قۇدرىتى بۈگۈن جۇڭنەنخەي سىياسىي بيۇرو ئېچىلىۋاتقان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا كۆرسەتمە بەردى، يوليورۇق بەردى. ئالەش شەھىرىڭنى دەيمىز ھا، ۋەتەنداش. ئانداق دەيمىز دەيمەن. يوليورۇق ۋە كۆرسەتمە بەردى. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى. 7 سائەت ئىلگىرى. يۇقىرى قاتلامدا ئەتىگەندىك، ئەمدى ئومۇمىي يىغىن، بۇ باشقا ئىكەن، تور بېتى، كۆرسەتمە بەردى تور بېتى. ئەمدى يەنە بىر خەۋەر. 7-ئاينىڭ 31-كۈنى يۇقىرى خەۋەر، ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى. يەنە بىر خەۋەر، تۆتىنچى ئومۇمىي يىغىن، جۇڭگو كومپارتىيەسى قالايمىقانلىشىپ كەتتى. يۇقىرى قاتلامدا ئەتىگەندىكى گەپ كەچتە يوق، كەچتىكى گەپ ئەتىگەندە يوق. جۇڭگو كومپارتىيەسى مۇقىمسىز، قالايمىقان بىر دەۋرگە كىرىپ كەلدى. خوشەييىڭ تور بېتى، 7-ئاينىڭ 31-كۈنى يوتاپ، ۋەتەنداش. شى جىنپىڭ چېكىنىشكە ئۇنىمىدى. مانا مەيەردىن چىقتى، قاراڭ ھە. شى جىنپىڭ چېكىنىشكە ئۇنىمىدى. جاڭ يۈشيەن نېمە قىلىشى كېرەك؟ جاڭ سىنجې، بۇ كونا ئوبزورچى، 7-ئاينىڭ 31-كۈنى يۇتاپ. ئەمدى بۇ يەردە نېمە دەيمىز؟ بۈگۈن چېكىنىمەن دېدى، ئەتە چېكىنمەيمەن دېدى، ھوقۇقنى تاپشۇرىمەن دېدى، تاپشۇرمايمەن دېدى. ئەگەر بۈگۈن دېدى، ھازىر جاڭ سىنجېنىڭ سۆزى بىلەن ئەمدى جاڭ يۈشيا ھەربىي، يەنى قوراللىق كۈچ ئىشلىتىدۇ دېدى. ئەگەر مۇشۇنداق ئىش بولىدىغان بولسا، شى جىنپىڭمۇ ھالاك بولىدۇ، جۇڭگو كومپارتىيەسىمۇ ھالاك بولىدۇ، جۇڭگونىڭ مەۋجۇت سىياسىي تۈزۈمى ھالاك بولىدۇ. ھەممە، ھەممە. جۇڭگو ئۈچۈن رېئال ۋە رېئاللىققا مۇناسىۋەتلىك جۇڭگو تارىخى ھالاك بولىدۇ. يېپيېڭى بىر جۇڭگو يېتىپ كېلىدۇ. لېكىن بۇ يېپيېڭى جۇڭگودا ئۇيغۇرىستان مۇستەملىكە يوق. تىبېتىستان مۇستەملىكە يوق. ئۇلار ئۆز ئالدىغا دۆلەت قۇرىدۇ. بۇ فېئودال مۇستەملىكە سىستېمىدىن ئۇزۇل-كېسىل ئايرىلدى. مۇشۇ روھ بويىچە مۇشۇنداق تەھلىل قىلىمىز، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئامېرىكا مالىيە مىنىستىرى تەيۋەن پىرېزىدېنتىنىڭ زىيارەت سەپىرى ئامېرىكا جۇڭگو سۆھبىتىگە مۇناسىۋەتسىز دەپ كۆرسەتتى. يېڭى تاڭلىقلار ئاسىيا تېلېۋىزىيەسى، 7-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر دەيلى ئەمدى. دەيمىز، يا، تۈگەپتۇ، ۋەتەنداش، تۈگەپتۇ. سۆزلەپ بوپتۇق مانا. بۈگۈن سىز بۇنىڭ دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم خەۋەر قايسى دېڭە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلام يىغىنىغا ئارىلاشتى. كۆرسەتمە بەردى، يول يورۇق بەردى. مانا ما كاتتا گەپ، ۋەتەنداش. ئېنىڭدىكى 7 سائەت ئىلگىرى، مەسىلەن، خادىسون تەتقىقات ئورنىنىڭ جۇڭگو ئاغدۇرۇلسا، ئامېرىكا ئەسكەرى چىقىرىدۇ، ئالاھىدە قىسىملار، CIA تۇنجى بولۇپ بۇ مەيدانغا كىردى، بۇ ئۆزگىرىۋاتقان مەيدانغا كىردى. مانا بۇ خەۋەرلەر، ۋەتەندەك خەۋەرلەر، ۋەتەنداشلار. مانا بۈگۈنكى خەۋىرىمىز مانا شۇ. بۇ تۈندىن مۇنداق ھەر كۈنى باشلىنىپ كېلىۋاتىدۇ مۇشۇنداق خەۋەر. ئەمدى گەپ ھېسابتا ھازىر 2 ئاي، 8-ئاي، 9-ئاي، 10-ئايدا رەئىس شى جىنپىڭ راستلا ئۆزى ئېيتقاندەك ئىستېپا بېرەمدۇ ياكى راستلا ئۆزى ئېيتقاندەك قارشىلىشامدۇ، ئۇنىمايدىغان ئىشنى قىلامدۇ؟ ئۇنداقتا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي مارشال دەرىجىلىك ئادەم جاڭ يۈشيا قانداق يول تۇتۇشى كېرەك؟ بىراق ھازىر بەلگىلەنگەن ئىزباسار ۋاڭ ياڭ، بەلگىلەنگەن ئىزباسار خۇ چىڭخۇا. ھازىر ئوتتۇرىغا ئەمدى ئۇلار رەسمىي چىقمىغاندىكىن تېخى ئۆزىنىڭ سىياسەت يۆنىلىشىنى ئوتتۇرىغا قويمىدى، ۋەتەنداش. ئارىلىقتا ۋاڭ ياڭنىڭ ئىسمى تۇنجى قېتىم چىققاندا نېمە دېدى ۋاڭ ياڭ دېسىڭىز، ئەگەر مەن سېكرېتار بولۇپ پارتىيەگە ئولتۇرىدىغان بولسام، بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلىمەن دېدى. دېمەك، بۇ سۆزنىڭ مەنىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ گېپىنى ئاڭلايمەن دېگەنلىك بولىدۇ، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مانا مۇشۇ. خۇشۋاق بولۇڭلار. ۋەزىيەت ناھايىتى جىددىي كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. سەگەك بولۇپ تۇرۇڭلار. سىلەرگە ئاللا سالامەتلىك ئاتا قىلسۇن. ئامېرىكىغا خۇدا قۇدرەت ۋە كۈچ ئاتا قىلسۇن، نۇسرەت ئاتا قىلسۇن، ۋەتەنداش.